پارٹیز کیچ اور انجمن تاجران کیچ کے وفد کا مغوی اسسٹنٹ کمشنر تمپ کے اہل خانہ سے ملاقات، ہمدردی کا اظہار کیا۔ وفد میں آل پارٹیز کیچ کے کنوینر نواب شمبیزئی، نیشنل پارٹی کیچ کے ضلعی صدر یونس جاوید، فدا جان بلیدی، معتبر شیر جان بلوچ، جماعت اسلامی کیچ کے امیر غلام اعظم دشتی، انجمن تاجران مکران کے صدر اسحاق روشن دشتی، ضلع کیچ کے صدر نثار احمد جوسکی، حاجی جمال خان مری، کاروباری شخصیت حاجی فدا دشتی اور مرکزی جمعیت اہل حدیث کیچ کے رہنما شامل تھے۔ اس موقع پر آل پارٹیز کیچ کے کنوینر نواب خان شمبیزئی نے اہل خانہ مغوی اسسٹنٹ کمشنر تمپ حنیف نوروزئی کے بھائی اور دیگر رشتہ داروں کے ساتھ ہمدردی کا اظہار کیا اور کہا کہ مغوی اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نوروزئی کو انسانی اور علاقائی ہمدردی کی بنیادوں پر رہا کیا جائے۔ انہوں نے کہا کہ اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نوروزئی کو انسانی بنیادوں پر رہا کر کے ان کے خاندان کی تکلیف اور دکھ کو سمجھا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شما سرپد، اے سی تمپ صاحب ءِ کستیں فیملی اتکا تربت ءَ۔ ما سہی بوتیں کہ آ اتکگ ات تربت ءَ۔ تربت مئے گوں آہانی درستانی لوگ ءَ۔ ما مرچی آل پارٹیز، انجمن تاجران، ادا اتکگیں گوں مئے مردمان، اشانی کستیں حال پرسی ءَ، گوں اشاں کستیں اظہار یکجہتی کنگ ءَ۔ ما ہمے سرپد بیں کہ بلوچستان پشتون اور بلوچانی درستانی کستیں لوگ ءَ۔ روایتاً جاگہے کہ اگر یکیا ہمساہگی ءَ چہ یکیا گلہ ءِ تکلیفے بی، مئے روایت ہمش انت کہ یکے یکے ءِ کستیں لوگ ءَ میڑے زوری تو کہ گڑا درگزر ءِ کستیں روایت موجود ءَ۔ لہذا شمئے میڈیا ءِ توسط ءَ مئے اپیل ہمشے کہ کجام کارنری ءَ کہ اے واقعہ کہ بوتہ، وقتے آ تک تربت ءَ اتکگاں، لوگ ءَ اتکگاں، بایدیں آہانی کستیں اے گلٹ کستیں درگزر کنگ بہ بیت۔ ما تنگتی چوشیں چارجے نہ دیتا، چارج شیٹے مئے نظر ءَ نہ گوستا، بل تاہم اگر جاگے چوشیں چیزے وجود ہست بی تو باید ہمشیں کہ آ درگزر کنگ بہ بی۔ انسانی ہمدردی ءِ بنیاد ءَ، روایتانی کستیں حوالہ ءَ، ہمساہگی ءِ بنیاد ءَ باید ہمشیں کہ اے وڑیں عمل کسے درگزر کنگ بہ باں و بھائی چارہ ءِ ہما پدا کہ بلوچ اور پشتون ءِ کسے ہستیں، آہی ءِ کسے حیال دارگ بہ بی۔